اے قبر حسین ہے نا؟ ایویں نا بابا؟ سارے ٻولو، قبر حسین ہے۔ کوئی چاہندے جیڑھا میں شبیر دی قبر توں دور ہوواں؟ کوئی نہیں چاہندا نا؟ تاں ول ہک ہک قدم تساں اڳاں تشریف گھن آؤ، پچھلے جیڑھے ہن او نال تشریف گھن آسن۔ اگر شبیر دی ذری کوں جنہاں ہتھاں مس کرنے انہاں کوں دعوت ہے۔ ہر بندہ تاں مقدر آلا ہوندا ہی کائنی۔ ماں حسین دے ہک ڈھیر عزت عظمت۔ پچھلے حضرات ہک ہک قدم ضرور تشریف گھن آسو، علی دی دھی۔ انہاں دی آمد تئیں اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا، حاضر سئیں، حاضر۔ آ ڳئے ہو، تہاݙی مہربانی ہے، کمال مہربانی ہے۔ تہاݙے واسطے دعا پئے منگدے ہیں۔ کم از کم آخری بندے تئیں جیکوں زبان ملی وی علی دا صدقہ ہے، او بندہ کوشش کریسی۔ آخری بندے تئیں میں اے ݙیکھݨے جو اپݨے واسطے کتنے مخلص ہو۔ دعا دا ہکو فقرہ آکھݨے تے میں تہاݙے اپݨے واسطے تہاݙا مخلص پن ݙیکھݨے۔ معصوم فرمیندن، بخیل ہے او بندہ جیڑھا چھڑا اپݨے واسطے ہی آمین نی آہدا۔ تہاݙے واسطے دعا منگݨی ہے، اللہ ساریاں کوں شام دا زوار بݨا۔ سبحان اللہ۔ آمین اتنی بڑی آکھی وے، میݙا دل آہدے ہک 12ویں بادشاہ دی آمد دی خاطر دعا چا منگوں، جتنا امام نال محبت ہے۔ اللہ حجت العصر دا جلد ظہور فرما۔ اللہ سیدزادے کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ ہک صلوات چا پڑھو، جتنے احباب جلوہ فگن ہو، جتنا تہاݙے ذہن اچ 14 بلا۔ صلوات اتنی بلند پڑھو جو 14 راضی ہو پوین، اتنی اچی صلوات پڑھو جتنے تشریف فرما۔ اجازت ہے نوکری شروع کیتی ونڄے؟ تساں ڈھیر سارے ہی جلوہ فگن ہو، ماں حسین دی عزت عطا فرماوے۔ میݙا دل ہے زہرا دے چن تہاݙے پردے سلامت رکھے۔ اے پنجی گزری ہے، اڄ 29 ہے۔ میݙا دل آہدے میں شہنشاہ مولا سجاد دا تہاکوں ہک جملہ فضائل دا سݨاواں۔ چونکہ جݙاں وی زندگی ہووے، جݙاں وی ایں بادشاہ دا نام آندے نا، تاں لوگ غربت، مظلومیت دا تصور ذہن اچ گھن آندے۔ میݙا دل ہے میں پہلا فقرہ آکھاں، اپݨی دھرتی توں دعا ملی تاں پورے ملک اچوں ملسی۔ جے اپݨی دھرتی وی دعا نہ ݙتی تاں پورے ملک اچوں کہیں ملݨی ہے۔ سرکار مسند تے جلوہ فگن ہن، لوگ زیارت ٻیٹھے کریندن، ڳالھیں ڳالھیں اچ سرکار نے آسمان آلے پاسے پرواز شروع کر ݙتی ہے۔ جیکوں سمجھ آئی ہے، اوں میکوں دعا ݙتی ہے۔ سمجھ آندی پئی دوستو یا کوئی نہ؟ زندگی دراز ہووے۔ میرے بادشاہ پرواز شروع کیتی ہے۔ مخدوم صاحب جیڑھے نال آلے ٻیٹھے ہن نا، انہاں ہک ٻئے کوں، بھائی غلام رضا، ہک ٻئے کوں آہدن، نہ براق آئے۔ سر جیڑھا ہلیندے نا، جیڑھا ایں کر ٻہندے، اوکوں خیرات سید عطا نہیں کریندی۔ تے جیڑھا سر ہلیندے، اوکوں ہی خیرات کائنی ملدی ہوندی۔ ہاں، ناراض نہ تھیوائے۔ میکوں اپݨے علاقے دا ہی نہیں سمجھݨا، اے سمجھݨے جو ذکر جیندا تھیندا پئے، او عرش والے۔ ہاں، ایہو مہربانی کرݨی ہے۔ حسین دی ماں عزت ݙیوے۔ پرواز مخدوم صاحب شروع کر ݙتی ہے میرے شہنشاہ نے۔ نہ براق آئے، نہ سواری آئی ہے، نہ کوئی رستہ ݙساوݨ آلا ہے۔ بادشاہ پرواز کر کے ویندے پن۔ کافی دیر توں بعد میرے شہنشاہ واپس آئے۔ میݙا چوتھا بادشاہ، جتنی محبت ہئی الیسیں توں بادشاہ دے فضائل اچ اتنا۔ مخدوم صاحب، اجنبی جملیاں تے لوگ زیادہ کائنی الیندے، خیبر تے خندق تے ڈھیر الیندن۔ اگر حق بݨے تاں کم از کم دعا ضرور چا ݙیواہے۔ سرکار وت مسند تے جلوہ فگن تھن، جݙاں واپسی آئے، انہاں آکھیے، سرکار کݙے ڳئے ہاوے؟ سرکار فرمیندن، جنت اچ حمزہ تے جعفر دی آپس اچ بحث تھئی اے علمی، تے سوال حل نہ پیا تھیندا ہئی، میں ہم وقت دی حجت، میں جواب ݙے کے ول واپس آ ڳیاں۔ سبحان اللہ، سبحان اللہ جیڑھے ٻولے ہو۔ حسین دی ماں عزت عطا فرماوے۔ پوری طاقت لاوݨی ہے، پوری طاقت لاوݨی ہے، حیدری۔ الحمدللہ، الحمدللہ، حسین دی ماء عزت ݙیوے۔ او ہتھ سلامت رہن جیڑھے بادشاہ دی خاطر اٹھن۔ او زباناں سلامت رہن جیڑھے ذکر دی زینت بݨن۔ نعرہ تساں سݨائے، ظفر سئیں نعرہ سݨائے نے، لیکن جیویں میݙا دل ہے، اے ہک ہتھ اتھ رکھ، ہک ہتھ زمین تے رکھ، دل تے ہی علی دا قبضہ ہے۔ تے اے تراب تے ہی علی دا قبضہ ہے جو ابو تراب ہے۔ تھوڑا جیہاں میں زور لا ݙیہداں، متاں تساں زور لاؤ چا۔ جیویں میݙا دل ہے نعرہ اونویں سݨاوݨے، میݙی بات سݨ کے۔ کتاب قرآن ہے، علی ایمان ہے، قرآن علم ہے، علی عالم ہے، قرآن حلم ہے، علی حلیم ہے، قرآن صبر ہے، علی صابر ہے، قرآن شکر ہے، علی شاکر ہے، قرآن حکم ہے، علی حاکم ہے، قرآن قرأت ہے، علی قاری ہے، قرآن ہدایت ہے، علی ہادی ہے، قرآن راہ ہے، علی رہنما ہے۔ جیکوں ولایت پچدی ہے، ٻولے اوہو۔ ہر بندہ نہیں ٻول سڳدا۔ جیکوں ولایت فضائل پچدن میݙے بادشاہ دے، ݙکھائے میݙو۔ کتاب قرآن ہے، علی ایمان ہے، قرآن علم ہے، علی عالم ہے، قرآن حلم ہے، علی حلیم ہے، قرآن صبر ہے، علی صابر ہے، قرآن شکر ہے، علی شاکر ہے، قرآن حکم ہے، علی حاکم ہے، قرآن قرأت ہے، علی قاری ہے، قرآن ہدایت ہے، علی ہادی ہے، قرآن راہ ہے، علی رہنما ہے، قرآن ھدی للمتقین، علی امام المتقین، قرآن صامت ہے، علی ناطق ہے، قرآن جید ہے، علی سید ہے، قرآن اچ ہک سورت کوثر، علی ساقی کوثر، قرآن اچ ہک سورت مومن، علی امیر المؤمنین، قرآن اچ ہک سورت محمد، علی جانشین محمد، علی وصی محمد، علی مددگار محمد۔ اللہ دی آواز آندی ہے، محمد علی کوں بستر توں ݙیویں، رضا میں ݙیساں، گھر میں ݙیساں، دختر توں ݙیویں، قرآن میں بھیڄیساں، منبر توں ݙیویں، گہوارہ میں ݙیساں، سند توں ݙیویں، فرمان میں بھیڄیساں، اعلان توں کریں، محمد لواء الحمد تیرا، حامل علی، کوثر میرا، ساقی علی، حکم تیرا، حاکم علی، جنت میری، قاسم علی، اصل توں، فرع علی۔ او ہتھ ݙیکھݨے جئیں علی کوں سلامی کرݨی ہے۔ محمد لواء الحمد تیرا، حامل علی، کوثر میرا، ساقی علی، حکم تیرا، حاکم علی، جنت میری، قاسم علی، اصل توں، فرع علی، روایت تیری، شاہد علی، حق تیرا، سخاوت علی دی، نبوت تیری، رسالت علی دی، رسالت تیری، ہادی علی، شریعت تیری، محافظ علی، بات تیری، لہجہ علی دا، فوج تیری، علم علی دا، مہر تیری، قدم علی دا، کلمہ تیرا تے نعرہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ٻولے ہو تہاݙی مہربانی ہے، جیڑھے ٻول پئے انہاں دی مہربانی ہے۔ سبحان اللہ۔ اچا نعرہ ہووے اگر اپݨا دل ہے تاں نعرہ اچا لوائے، میݙے محترم نعرہ لوائے، حیدری۔ حسین دی ماں عزت عطا فرماوے۔ پوری طاقت لاوݨی ہے، بزرگ نعرہ لوے نال پوری طاقت لاوݨی ہے، حیدری۔ حسین دی ماں عزت ݙیوے۔ اے پہلا کیارا، ڄٹ لوگ ہیں، پہلا کیارا نہ پیچے تاں پچھلے نہیں پیچدے۔ تے جے میکوں اتھوں دعا نہ ملے تاں پچھوں کون ݙیندے؟ اچھا، ساریاں کوں یقین ہے علی قبر اچ آسی؟ جیکوں یقین ہے نا، ٻولیسی اوہو۔ جیکوں کائنی یقین، جیکوں کائنی یقین، جیکوں کائنی یقین، جیکوں کائنی یقین، مخدوم صاحب، او بے شک نہ ٻولے، ݙوہائیں جہانوں نہ ٻولے۔ 70 میں آہدا پیاں، وہ مجھے میری قبر میں لٹا کر چلے گئے، ایک عالم دین مجھے تلقین سنا کر چلے گئے۔ انگڑائی لے کر جب میں نے کہا یا علی مدد، تو فرشتے مجھ سے ہاتھ ملا کر چلے گئے۔ ہک جاہ تے رکھ، ایکوں خراب نہ کر۔ نہ، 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 اے نعرے اپݨے کول رکھو، چونکہ اے نعرہ علی دے شایان شان ہی کائنی۔ ہاں، اگر دل بݨے تاں نعرہ اچا لاؤ چا۔ پوری طاقت لاوݨی ہے، پوری طاقت لاوݨی ہے۔ ہائے۔ اچھا، زمانہ ودا پچھدے جو علی ہے کیا؟ پچھدا ودے نا، جیڑھے چپ کر ڳئے ہو، پچھدا ودے۔ تو علامہ ہاشم بحرانی آہدن، مخدوم صاحب، علامہ ہاشم بحرانی آہدن، تساں زمانے کنوں کیوں پچھدے وے؟ توں علی دی اماں کنوں پچھ، تئیں جو لوریاں ݙتن۔ یار، دل بݨی تاں دعا چا ݙیویں۔ اے نہ سوچیں جو فرمان حیدر پیر غیب والا پڑھدا پئے، سوچیں اے جو پڑھݨ نال جیندا ذکر ہے، او کتھوں دے وسدے ہن۔ میں تہاکوں پہلے آکھے، اگر تہاݙا روح ہووے تاں علی دی اماں کنوں پچھوں جو علی ہے کیا؟ جیڑھے پچھلے ٻیٹھے ہو، تہاݙا دل کائنی؟ ساریاں دا دل ہے نا؟ ہاں، زبان جݙاں ملی، علی دا صدقہ ہے۔ سر شاہ میرے ݙیکھ، عزت حیدر دی قسم، علی دی اماں کنوں پچھ۔ علامہ ہاشم بحرانی آہدن، 4 یا 5 سال دا بظاہر سن ہے تیݙے مرشد علی دا۔ ابا سر نہ ہلا ہے۔ مسئلے توں وݙے سݨے نے تے داد تھوڑی ݙینے۔ ہاں، ناراض نہ تھیویں۔ حسین دی ماں عزت ݙیوے، چونکہ انہاں کوں سچیندا نی، انہاں کوں منیندے۔ سمجھ، اچا نعرہ لاویں، اچا نعرہ لاویں اگر اپݨا دل ہے تاں۔ ایمان نال پچھلے ایݙا جواب ٻیٹھے ݙیندن، بندہ گھاہ دی بھری چیندا پیا ہووے تاں ایݙا نعرہ او ہی لیندے چا۔ جیویں پچھلے نعرے دا جواب ݙیندے ٻیٹھن۔ اگر دل بݨے ہے، دل بݨے ہے تاں نعرہ ایویں لاؤ جتنا تیݙے ذہن اچ علی بلند ہے، پوری طاقت نال حیدری۔ الحمدللہ۔ بظاہر چار، بس دامن وقت وسعت اتنی ہے تے میں بانی دی حیثیت اچ ہاں۔ میکوں کم از کم میں 8 وڄے دا آیاں تے اے ٹائم تھی ڳئے۔ میں ہر سال پڑھدا ہوناں جلال پور پیر آلے نواز سپاہی دی مجلس، لیکن ممبر دی قسم ہے، تریجھا سال ہے کائنی میں ویندا۔ ماتم کر کے، نوحہ پڑھوا کے، حکم جو ہے اللہ مخدوم سید منور شاہ صاحب دے، بابے غلام بادشاہ صاحب دے، ایں خانوادے دے جتنے ہن، انہاں دے درجات اور جتنے تہاݙے ٹر ڳئن، انہاں دے درجات اللہ بلند فرماوے۔ ہݨ اگر دل ہیوے تاں فقرہ میں پہلا پیا آہداں، علی دی اماں کنوں پچھدے ہیں، بی بی، بی ایݙے بظاہر 4 یا 5 سال دا سن ہے، بی بی مسند تے ٻیسن تے ہاشمی عورتاں ہی ٻیٹھن، ݙکھائے میݙو جے جاڳدے ہو، علی بادشاہ کہیں ویلے سڄوں گزر ویندن، کہیں ویلے کھٻوں، کہیں ویلے اڳوں، کہیں ویلے پچھوں، ہئی مصلحت۔ عزت مصطفیٰ دی قسم، جیویں ماء ٻالاں کوں آہدی ہے، پتر کوں، پتر تنگ نہ کر، ٻہہ ونڄ۔ علی بادشاہ کوں بی بی مصلحتاً آکھے، بیٹا تنگ نہ کرو، ٻہہ ونڄو۔ علی چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدے، اماں، محسن کوں ایویں نی اکھیندا۔ جیڑھے ٻولے انہاں دی مہربانی ہے، جیڑھے نی ٻول سڳدے انہاں دی مجبوری ہے نا۔ حیدری۔ الحمدللہ، الحمدللہ۔ اچھا، تہاݙا پروگرام ہووے، محسن کوں ایویں، محسن کوں ایویں نی اکھیندا۔ اچھا، مستورات حیران نقش دیوار، ماء پتر دے درمیان اے بحث شروع تھی ڳئی ہے۔ بیٹا محسن کیویں ہیں؟ تیکوں میں ٹرݨ دے ڈھنگ سکھائن۔ تساں زور نی ویلیندے تاں اساں ہی نی سلیندے۔ ہاں، جݙاں تساں نی ویلیندے۔ ہاں، عادل دا مرید کہیں دا حق نی رکھدا۔ اچھا، مخدوم صاحب قبلہ، عزت مصطفیٰ دی قسم، آکھیسی اماں یاد ݙیواواں؟ جیندے دل دے نگر اچ علی رہندے، او بادشاہ کوں سلامی کریسی۔ ہر بندہ الا ہی نی سڳدا۔ علامہ ہاشم بحرانی آسمان توں ہی وݙا ناں ہے۔ کتاب دا ناں فتوحات القدس۔ انہاں کوں منیندے، انہاں کوں سچیندا نی۔ اچھا خان صاحب، دل آ ڳئے، الطاف سئیں، مخدوم باقر سئیں، میݙا دل آ ڳئے ہک فقرہ آکھاں، تے ایں واسطے آکھاں جو وصول جو کریندے پئے ہو۔ اے زہر الربیع کتاب دا ناں اے، نعمت اللہ جزائری لکھݨ آلے ہن، ظفر سئیں، تے نبی تے علی کعبہ دی دیوار نال ٻیٹھن تے نالوں شیطان گزرے تے بادشاہ نے تلوار تولی اے۔ میں او ہتھ ݙیکھݨے جیڑھا غدیر آلا ہے، ایں نہ جیڑھا غدیر آلا ہتھ ہے۔ میں ݙیکھݨا جملے دے بعد ہے۔ بادشاہ تلوار تولی اے، شیطان آہدے میکوں معاف کر۔ علی آہدے نہ کریساں۔ شیطان آہدے معاف کر۔ علی آہدے نہ کریساں۔ جیکوں ولایت، جیکوں برداشت ہے نا، جیندے دل دے نگر اچ علی دا بسیرا ہے، اوں بندے نال واسطہ ہے، ٻولیسی اوہو۔ عزت مصطفیٰ دی قسم، شیطان آہدے یا علی اگر قیمت ݙیواں چا، وت معاف کر ݙیسیں؟ نہ ٻولیو تاں ارمان لڳسی۔ ہاں، نہ ٻولیو تاں ارمان لڳسی۔ ہاں، نہ ٻولیو تاں ارمان لڳسی۔ حسین دی ماں عزت ݙیوی۔ نہ، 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 جملہ سݨ کے نعرہ ایسا ہووے، نجف اچوں بادشاہ آکھے تاں سہی جو میݙے نام دا نعرہ لائنے تے عباس دے سائے تلے جو ٻیٹھے پتہ لڳے جو عباس دے بابے دا ناں کیݙا وݙا ہے تے کتنا تئیں چاتے، جتنا تیݙے ذہن اچ بلند ہے۔ یا علی قیمت ݙینا۔ میں ایں محسن کنوں گھن کے، ایں ٻچے کنوں گھن کے آخری بندے تک جتھوں موٹر سائیکل کھڑے، او تئیں دیوار تئیں میں او ہتھ ݙیکھݨے جئیں علی کوں سلامی کرنی ہے، یا علی قیمت ݙینا۔ علی فرمیندن، بدبختا، زندگی منگ کے قیمت کیا ݙینے؟ آہدے یا علی قیمت اے ݙینا، اڄ شیطان کوں چھوڑ توں ݙے، اڄ توں بعد جیڑھا بندہ تئیں علی دی شان اچ بھونکسی، او بندے دا پتر نہ ہوسی، ول میݙا پتر ہوسی۔ کجھ سݨدا ٻیٹھا ہیں یا کائنا؟ سمجھ آئی ہے تاں ٻولیں، سمجھ آئی ہے تاں ٻولیں۔ اے ݙیکھا، اے ایویں نعرے دا حق بݨدا، جیویں پرویز سائیں جواب تیݙے پچھلے مجمع نے پوری طاقت لاوݨی ہے، پوری طاقت لاوݨی ہے، جے گمان آہدے علی پڑھ ڳئے۔ حسین دی ماں عزت ݙیوی، حسین دی ماں عزت ݙیوی۔ سر چا میݙو ݙیکھ، عزت مصطفیٰ دی قسم، داد ݙیویں کمبر مزاج بݨ کے، ابوذر طینت بݨ کے، سلمان حیثیت بݨ کے، میثم شریعت بݨ کے۔ الطاف سائیں میکوں ارمان لڳدے، عبا ای چا پیندے، قبا ای چا پیندے، عمامہ ای چا پیندے، اے معصوم دا لباس ہے۔ ہݨ جیندے دل کوں ٹھنڈک لڳے، ٻولے اوہو، اے معصوم دا لباس ہے۔ اوئے، توں معصوم دا لباس پا کے سجدے جھیں رکن چ آہدیں، اللہم ارزقنی، میکوں ای رزق ݙے، میݙی اہل و عیال کوں ݙے۔ اہل و عیال اچ مائی ہے، بیوی ہے، دھی ہے، پھپھی ہے، تیکوں شرم نی آندی؟ ٹٻر دا ناں چاویں نماز تھی ویندی ہے، علی آوے باطل ہے۔ کجھ سمجھ آندی پئی ہے یا کوئی نہ؟ جیکوں سمجھ آوے او ٻولے۔ حسین دی ماں عزت عطا فرماوی۔ نہ نعرے دا ایویں حق بݨدا ہا جیویں تساں جواب ݙتے۔ پوری طاقت نال، پوری طاقت نال حیدری۔ اے زندگی ہووے۔ اے ݙیکھ، حق تے اللہ کھڑا ڄاݨدے۔ حسین دی ماں عزت ݙیوی، علی دی دھی عزت ݙیوی، اللہ بھاویں۔ اے میرے سید آہدے، شاہ نجف دی جتی توں وار کے لنگر ݙتے۔ چلو تساں لنگر نہ ݙیو، پچھلے ٻولو تاں سہی۔ زندگی ہووی۔ ہاں سر چا میݙو ݙیکھ، میں اے کیمرے کنوں گھن کے جیڑھے میݙے پچھوں بھرا ٻیٹھن پرویز سائیں تک، یقیناً بزرگاں دے روحاں موجود ہن، جݙاں 14 موجود ہن۔ لفظ آہدا پیاں تے تیݙے مزاجاں دا پیا آہداں۔ مخدوم ظفر سائیں، عزت حیدر دی قسم، آکھیسی جو اماں یاد ݙیواواں، ڳالھ بھلی تاں کائے نی۔ ہاں میرا لال، بس مخدوم صاحب مکیندا پیاں، یاد ݙیواواں۔ ہاں، اچھا اماں، جݙاں تہاݙی شادی میݙے بابے نال تھئی ہے، یاد ہے؟ جیکوں علی نی بھاندا نہ ٻلائے۔ ہاں، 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 ہر دل دے نگر اچ علی رہندا ہی کائنی۔ ہاں، اگر علی کوں اونویں نی منیندا جیویں اللہ آکھے، تاں ول مودت دی کشتی توں لہہ ونڄ، بار ہولا کر۔ سمجھ؟ ہاں، ہاں، زندگی دراز ہووی۔ سر چا میݙو ݙیکھ، یاد ہے؟ اچھا، تساں شادی دے بعد بنی ہاشم دیاں عورتاں نال تالاب تے ڳئے ہاوے؟ ہاں، ڳئے ہاسے۔ اماں، تساں پردے اچ ٻہہ ڳئے ہاوے تے مستورات ڳئے ہن سیر دی خاطر۔ ہاں، یاد ہے۔ اللہ کرے جملہ میں وصول کر سڳو تے میکوں قیمت ملے تے میں گھر تئیں تیݙے دعاواں دی چھاں تلے کربلا دا زوار ہاں تے سفر ہی کراں تے تیکوں دعا ہی ݙیواں۔ عزت مصطفیٰ دی قسم، یاد ہے۔ اماں، سارے مستورات چلے ڳئے، تساں پردے اچ ٻہہ ڳئے ہاوے، یاد ہے۔ اماں، ہک شیر آیا۔ جیڑھا شیر کنوں ݙردے او نہ ٻولے۔ سمجھ آندی پئی ہے تے؟ ہاں، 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 جیڑھا علی کوں منیندے سر چا واہے۔ زندگی ہووی۔ ایمان نال بھنے ترٹے نعرے ٻیٹھے لیندے ہو، ارمان ٻیٹھے ݙیویندے ہو۔ پوری طاقت لاوݨی ہے۔ جوان نعرہ لویندا پئے۔ پوری طاقت، پوری طاقت، حیدری۔ زندگی ہووی۔ علی ولی اللہ۔ حسین دی ماں عزت ݙیوی۔ اے نسلاں اچ قائم و دائم رہے ولایت مخدوم صاحب، عزت مصطفیٰ دی قسم۔ بسم اللہ۔ بس میں مصائب ہی نہیں پڑھنا، چونکہ بانی جو ہاں تے دامن وقت وسعت بھی اتنی ہے، نہ آون ہا تو شاید میں پڑھاں ہا، لیکن آ جو ڳن، انتظار ہی انہاں دی ہئی۔ حسین دا ٻہوں وݙا مداح سید مجاہد حسین شاہ صاحب جلوہ فگن، میرے بادشاہ دے عظیم مداح جلوہ افروز۔ تے ہݨ آکھو تاں ایں ڳالھ کوں پورا کراں، نہ تاں منبر ݙیواں چا۔ نعرہ اچا سݨاؤ تاں، نعرہ اچا سݨاؤ تاں۔ ہاں، زندگی ہووے۔ اے ݙیکھو، اے نعرے دا پتہ تہاکوں قبر اچ لڳسی۔ اے جیڑھے تساں نعرے آہستہ ٻیٹھے لیندے وے نا، نعرہ اچا لوائے، اگر دل بݨے تاں پوری طاقت نال لاوݨے۔ اچھا، اے ݙیکھو، ہک ڳالھ بھئی سݨ گھنو، آدم ابا ہے یار، جیندا آدم پیو ہے، او تاں ٻولے۔ پیو حق سچ دا ہووے تاں بندے مجمع اچ ٻول پوندن۔ آدم ابا ہے نا، ہݨ دل بݨے ہے تاں نعرہ سݨائے۔ حوا اماں ہے، جیندی ہے او ٻولے، سر نہ ہلاوے۔ حوا اماں ہے، ابے ارادہ کیتے جنت اچ قدم رکھاں۔ شاہ نجف تیݙا جملہ پیا آہداں، اڳوں دھرتی دی مرضی ہے قبول کرن یا نہ کرن، تیݙی ولایت ہر کوئی قبول ہی نہیں کریندا، جیکوں ماں ناد علی پڑھ کے ݙدھ پلائے۔ ابے ارادہ کیتے قدم رکھاں جنت اچ، اماں ارادہ کیتے، اوندی آواز آندی، آدم کائنات دا باپ ہے، حوا ماں ہے، خبردار ݙوہیں قدم بعد اچ رکھاہے، پہلے یا علی مدد تاں آکھو۔ کجھ سݨدا ٻیٹھا ہے یا کائنا؟ حسین دی ماں عزت عطا فرماوے۔ بس اماں یاد ہے، یاد ہے، ڳالھ بھلی تاں کائنی۔ مکیندا پیاں اتھائیں، بس اے تہاکوں پتہ لڳ ڳئے بھئی ہر شے میں سمیٹ گھدی ہے۔ تے میں تہاݙے سوچ توں پہلے منبر حوالے پیا کرینا، تیݙے نعریاں دی چھاں تلے، تاکہ ولایت دی چھاں تلے جو میں ٹراں تے توں چھاں تلے ٻہہ کے حسین دے مداح خوان سݨیں، سݨݨ دا لطف تاں آوے۔ ہاں، یاد ہے۔ اماں، شیر آیا۔ شیر آیا، یاد ہے۔ اچھا اماں، تساݙی ہک تسبیح تے ورد ہا، یا وارث الحجاز۔ اللہ کرے میں سمجھا سڳاں، اللہ کرے میکوں پیر غائب والا نہ سمجھو، کراچی والا چا سمجھو۔ ہاں ہاں، کراچی چوں آیا کھڑے، وقتی طور تے ایویں چا سمجھائے۔ میں تہاکوں پہلے آکھے، ذکر عرش والیاں دا ہے، عزت مصطفیٰ دی قسم، پہلے تاں پنج نعرے، پنج نہ تاں ول ہک نعرہ ایسا ہووے، نجف چوں علی داد ݙیوے، عزت حیدر دی قسم، یاد ہے، تساں اے ورد دہرایا، یا وارث الحجاز، یا وارث الحجاز، یا وارث الحجاز، یا وارث الحجاز، یا وارث الحجاز۔ اماں یاد ہے، ہک نقاب پوش آیا۔ اللہ کرے، اللہ کرے، سارے وصول کر گھنن۔ ہاں، یاد ہے، ہاں، یاد ہے، یاد ہے۔ اے جیڑھے میݙے بھرا ٻیٹھن، اے وی تے تساں جیڑھے ٻیٹھے ہو، سائیں کنوں گھن کے آخری بندے تئیں، آخری بندے دا ہتھ ݙیکھݨے، جئیں علی کوں سلامی کرݨی ہے، او ہتھ ݙیکھݨے، او زبان ݙیکھݨی ہے، جئیں شاہ نجف دی ولایت اچ ٻولݨے۔ یاد ہے۔ اچھا، اماں، جݙاں او آیا، اوں نے شیر کوں قتل کیتا۔ ہا، یاد ہے۔ اماں جݙاں ونڄݨ لڳا تاں تساں فرمایا، نہ غریب دی دھی آں۔ اللہ کرے میݙے نال ٻول سڳیں۔ او ہتھ میں ݙیکھݨے جئیں علی کوں سلامی کرݨی ہے۔ اماں، اماں جݙاں ونڄݨ لڳا، تساں آکھے نہ غریب دی دھی آں، نہ غریب دی ماں ہاں، تے اجر گھندا ونڄ۔ اچھا، یاد ہے، میݙا لال یاد ہے، عزت مصطفیٰ دی قسم، اماں تہاݙے ڳل اچ قیمتی ہار ہا، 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 او لہا کے تساں آکھیا، اے گھن اجر گھدی ونڄ۔ اجر گھن کے جݙاں او ٹریا، او لڳا ڳیا، سر چاویں میݙو ݙیکھیں، ادخل یدہ الی جیبہ، علی بادشاہ نے جیب وچوں او ہار کڈھ کے آہدن، سنڄاݨو ہاں، کوئی موتی کم تاں کائنی۔ معزز سامعین، اے ہن سید فرمان حیدر شمسی آف پیر غیب۔ 14 ربیع الاول بمقام بنگالہ بستی سید الطاف حسین شاہ دے زیر اہتمام مجلس ہوسی، جیندے وچ ذاکرین عظام پڑھݨ والے ہوسن سید محمد حسین شاہ بنگلہ یاسمین، سید شوال حیدر آف گوجرانوالہ، سید وقار حیدر شیرازی آف وہاڑی، ملک عمران مختار کھوکھر آف سرگودھا، لیاقت حسین سمندوانہ، انہاں توں علاوہ مولا دے کافی مداح خطاب فرمیسن۔ 14 ربیع الاول بمقام بستی بنگالہ۔ ہݨ تہاݙے سامݨے پورے ملک دے نامور ذاکر، شہنشاہ فضل احمد صاحب، شہباز خطابت، ملک محسن عباس رکن، اے خطاب فرمیسن۔ انہاں دے بعد مجاہد رضا شاہ صاحب آف احمد پور سیال او خطاب فرمیسن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ جے اکھ وچ حیا نہیں تاں اکھ دا دوا کر۔ ہر مرض دا علاج ہے نا۔ جے اکھ وچ حیا نہیں تاں اکھ دا دوا کر۔ حیا جے نہ ہووے ولی نہیں نظردا۔ حیا جے نہ ہووے، ولی نئیں نظردا۔ توں ککھاں توں سیپ آلی سوئی ڳول گھنیں، نبی دی مہر تے علی نئیں نظردا۔ عظیم باپ دے عظیم بیٹے، شہنشاہ فضل احمد صاحب، جناب۔